Can you see the screen in a vid again? Yes, I can see. Okay. Let's start. Please read. من أين أنت؟ أنا من الباكستان. There's no L. أنا من باكستان. جيد. Okay. Now we'll do the same. We'll do the same using these examples. Okay. Please go ahead. من أين أنت؟ Not أنت. أنت. من أين أنت؟ جيد. أنا من التركي. Again. تركيا. Again. من أين أنت؟ أنا من تركيا. أنا من تركيا. جيد. من أين أنت؟ Here. Look at the جيد. هو سوريا. No. من أين هو? What's the meaning of من أين هو? What's the meaning of من أين هو? من أين هو? Where is he from? Exactly. So the answer shall be هو سوريا. No. هو means like هو من هو من سوريا. جيد. هو من سوريا. هو من سوريا. هي مصري. من أين هي؟ جيد. هي من سوريا. جيد. لا هي من مصر. هي من مصر. اوكي. أنت باكستان. من أين أنت؟ اوكي. من أين أنت؟ أنا من باكستان. جيد. أنا من باكستان. Okay. Let's practice together. من أين أنت؟ أنا من باكستان. من أين أنت؟ أنا من تركيا. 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 أنا من تركيا. من أين هو؟ هو من سوريا. من أين هي؟ هي من مصر. من مصر. مصر. مصر is nationality. نعم. هي من مصر. من أين أنت؟ أنا من باكستان. Good. Okay, please, let's swap. You start. You ask me. من أين أنت؟ Okay, أنا من تركيا. من أين هو؟ هو من سوريا. من أين هي؟ هي من مصر. من أين أنت؟ أنا من باكستان. Okay. Another exercise. Please look. مصر. اسمي خالد. Okay. اسمي خالد. خليل. اسمي خليل. جيد. اسمي خليل. اسمي خديجة. جيد. اسمي محمد. جيد. اسمي فاطمة. اسمي فاطمة. Okay. If I want to put a question, what's the suitable question? ما اسمك. For ladies, ما اسمك. Okay, but you remember, we do not say ما اسمك. We say what? ما اسمك. ما اسمك. Yes. ما اسمك. Yes. ما اسمك. If I'm asking a man, and if I'm asking a lady, I will say ما اسمك. ما اسمك. ما اسمك. ما اسمك. Okay. Let's ask. ما اسمك؟ اسمي خالد. ما اسمك؟
اسمك خالد. اسمي اسمك خليل. اسمك خليل. ما اسمك؟ اسمي خديجة. ما اسمك؟ اسمي محمد. ما اسمك؟ اسمي فاطمة. Please ask me. ما اسمك؟ اسمي خالد. ما اسمك؟ ها this one. ما اسمك؟ اسمي خليل. ما اسمك؟ اسمي خديجة. ما اسمك؟ اسمي محمد. ما اسمك؟ اسمي فاطمة.